سلام علیک۔ منی برات گہاراں، منی مات پتاں، من بے وساں، بے کساں، منا کسے نی، من بیماراں، من زینتاں، زینت موسیٰ، زربانو نماسگاں۔ شما منی حالا دنیا سہی کہ من بیماراں، جند منی گواتے، ہاں؟ و منی انی جگر و گردہ آں۔ من سیولا شتگاں، سیولا منا گوشتا کہ بزاں تئی علاج ادا نبی۔ و پیسہ والا من گنجائش نی۔ نی اللہ شمارا توفیق بدیات و اللہ شمارا ہدایت بدیات، منی مدتا شما کنے، اللہ شمے مدتا کن۔ من مجبوراں، من نی اوتر موویا دیگا، من مجبوراں۔ جند منی گواتیں، گردہ منی شر نہ، جگر منی شر نہ، لوگے جاگے منا نی، منی یکیں چکی، مردیں چکی منا نی۔ منی مردین و بیچارہ درندا گردہ آپریشن بیتگ و بیمار بیتا۔ ما وانی بزگ و عذاب، منا مدتا کنے، اللہ شمے مدتا کن۔ دنیا ہم سہی ایں کہ من بیماراں، من گواتاں، جگرانی گردانی وجہ من گواتاں۔ من بے کس بے دروراں، منی کاس منی درو اللہ تعالی ایں، منا کاس نی۔ شما مرچی منی مدتا کنے، اللہ شمے مدتا بکنا۔ اللہ شمارا ہدایت بدیا۔ من مجبور اوں ترا موویا دیگایاں۔ دنیا منا زانت۔ من سلطان موسیٰ چوکاں، موسیٰ نگبات، زربانو نماسگاں۔ من مجبوراں، نی منا کس نی، من بے کساں، بے دروراں۔ شما منی مدتا کنے، اللہ شمے مدتا بکنا۔ من کیا بگوشاں، من کسا نگوشاں، من شمارا گوشگاں، شما منی برات ئے، منی گہار ئے، منی مات ئے، منی پت ئے، درست ئے۔ یا اللہ شمارا ہدایت بدیا۔ اللہ شما